قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف چی ساتھیا بی اولادی و ما چکدان بیماری وغیرہانی بارہ گپ جتا۔ علاج جستا ہے۔ 10 جمادی الثانی 1445 ہجری مطابق 24 دسمبر 2023۔ دو آسانی مطلب علاج ہے، انشاءاللہ شی چی باز فائدہ بی۔ ہمیں گسی مرگ ایک، یک ایک ہمیشہ کہ بازاری آنا، ہمیں گسی مرگ، دیسی مرگی گوشنتی، لوگی دپی مرگ، ہمیشی ایک۔ ایشی جو ایک پوست ہیں، یہ ہمیں چلکا ہے گوشاں۔ شما منی خیال فارسی والا شر چی گوشے، ہما پوست بیضہ مرغ، سمجھتے نا؟ یا کہ پوست تخم مرغ، سمجھتے نا؟ ہمیشی بزور، ایشی را انچو یکدم ارت کنگی، انچو آرت بنائینگی۔ یک ایکی بس، یک اسپیدگی۔ نو ایشی فل آرت بنائین، گو شیرے گوما لنگڑا ناوارا، یعنی ہچ نوارتا صوبے سرا، ای مطلب ایشی کہ ورگی۔ سمجھتے نا؟ کم از کم یک ہفتگے تک استعمال کنگی۔ اور ہمیں پٹکڑی گوشن نا، باز بلوچی مطلب ایشی پٹکی ہم گوشی، ہم کہ اسپیتیں چو یک سنگی آپ توکا مان کن، آپ کچران کشی۔ پٹکڑی گوشانی مشہور پٹکڑی، پٹکڑی ہر کسار بگو گوشن تا دیاں تی پٹکڑی، اسپیتیں پٹکڑی۔ سمجھتے نا؟ باز پٹکی ہم گوشی، بلے پٹکڑی ایشی اصل نام ہے اردو زبان توکا، یا کہ انچو مشہور نام تے۔ سے ماشا، یک سیر آپ توکا سے ماشا چمشی چی مان کنگی۔ اور یک ہفتگے تک کم از کم ایشی چی، یعنی کہ، یعنی بطور استنجا استعمال کنگی ہمیں آپ۔ یعنی کہ تقریباً چچکا یک ہفتگے تک جب بھی ضرورت بی گڑا ہمیں آپانی گوما، یعنی کہ خاص کر مطلب ایشی کہ شپا وپسگے ٹیم با اور پدا صوب با، یہ دو ٹیم۔ شر ہے نا؟ تو امید ہمیش انشاءاللہ یہ گونڈے گونڈے علاج ہم رچیں تو کا بلائیں فائدہ ما۔ ایشی چی انشاءاللہ ہمیں مسئلہ حل بی۔ سمجھتے نا؟ بی اولادی واسطہ باز شری چیزی، چکدان بازیں بیماریانی علاج ہیں، سک باز۔ انشاءاللہ اگر سمجھا آت کو گڑا استعمال کن، اللہ خیر کنتے۔ باقی گپے جنگا بیال بوتوں، پمیشے گپا دوبارہ شامل کنگا ہوں کہ یہ جو ہمیں ایک ہیں روزانہ یک ایک ایک زورگی ہیں، چو آرا درشگی ہیں تو آرت کنگی ہیں تو روزانہ مطلب اشیں کہ آرا شیرے توکا مان کنگی ہیں تو یعنی ورگی ہیں تو ہمیں وڑا ہما جو پٹکڑی ہیں آ بھی روزانہ الگ الگ کنگی ہیں۔ روزانہ کلو آپ صوب و بیگا، روزانہ کلو آپ صوب و بیگا، سمجھتے نا؟ باقی طریقہ یعنی کہ ہمیشہ تاں بس ہمیں دوئیں گپ مچارے ایشن کمی پدا ساتھی ما سمجھاں، سمجھاں یکیں ایکیں ہفتگے تک چلائینگی ہیں، یا کہ یکیں ہمیں پٹکڑی ہیں پوری ہفتگ چلائینگی چونا ہیں شریں، روزانہ الگ الگ، تازہ تازہ۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی وتی جواب چی مطمئن بی۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.